ادا. جي ادا وڏا. يار مان ڪجهه ڏينهن کان سگهڙ ۽ سوتلي جا لقاء پيو ڏسان. ڏسڻ ۾ ته مون کي به اچي پيو ته دال ۾ ٿورو ٿورو ڪارو آهي. پر يار سوتلي ته سڄو ڪارو آهي. ته پوء ڇا خيال آهي؟ ڄام مانڌاڻيء کي ڦيرو. ادا ڌنوء کي ٿا هلي سرپرستو حوال ٻڌايون. پوء ڏسجان سوتليء جو حشر. اهو حشر ڏسڻ جي لاء ته مان ائين ٿو سڪان، ائين ٿو سڪان، جيئن ڌنو زال لاء، ولو مال لاء سڪندو آ. هل ته هلي پوء ڌنوء جا ڪن ٿا ڀريون. ملاء تارو. ڇڏ تاڙي کي، اچ ته هلون. هل ته هلون. اما، او منهنجي اما. هاڻي توکي موڪل آ. ها ها ڳالهائين ڇا ٿي؟ تون ڪير ٿيندي آ مون کي موڪل ڏيڻ واري؟ منهنجي مرضي آ. مون هاڻي بس ڪئي. مان هاڻي توسان ڪو به ضد ڪونه ڪندس. هاڻي جنهن وڻئي تنهن سان منهنجي شادي ڪراء. ڇو؟ مٺل جو ڀوت مغز مان نڪري وئي ڇا؟ امان، مان مٺل جي آسري تي ويهي ويهي صفا پراڻي ٿي وئي آهيان. ائين نه ٿئي ته ان مٺل جي آسري تي مان ڪٻاڙ ٿي وڃان. صفا تو وانگر. ها؟ ڳالهاء خيال سان. ڪٻاڙ ٿين منهنجا دشمن. مطلب ته تنهنجي مٿي مان هوا ئي نڪري وئي. امان، هوا مٿي ۾ نه پيٽ ۾ ٿيندي آ. چلڪڻي، تون فڪر ئي نه ڪر. ها، مان تنهنجي شادي ڪنهن ڪروڙ پتيء سان ڪرائيندس. نوڪر چاڪر هوندئي، جيڪي اڳيان پويان پيا ڦرندئي. تنهنجو گهوٽ هڪ گاڏيء ۾ ايندو، ٻيء ۾ ويندو. اما، بس هاڻي دير نه ڪر، جلدي ۾ منهنجي لاء ڪو گهوٽ ڳول. ائين نه ٿئي سڄو ڊرامو ختم ٿي وڃي ۽ مان ڪنواري رهجي وڃان. مان اڄ ئي ٿي تنهنجي لاء حاجي صاحب کي فون ڪيان. هو اڄ به تنهنجي لاء حبيب هيا هيا پيو ٿو ڪري. اما، حاجي صاحب ته صفا ڪراڙو آهي. ان کان ڪو سئو سوا سئو سال ننڍو حاجي هٿ ڪر نه. مان چوانء ٿي تون فڪر ئي نه ڪر. مان هڪڙي مهيني جي اندر تنهنجي شادي ڪرائي ٿي ڇڏيان. ته پوء ٺيڪ آهي. هاڻي مان هلانء ٿي. ڪيڏانهن ٿي وڃين؟ اها خوشخبري مان مٺل کي ٿي ٻڌائي اچان. ڇڏ مٺل جي جند. هاڻي تون اها خوشخبري حاجي صاحب کي فون ڪري جلدي ٻڌاء. ٺيڪ آهي امان. هوء هن اميدن لاء توکي جڙيو آهي مان. او هن مرادن لاء توکي جڙيو آهي مان. ادي اهو ويهاڻو اٿئي يا محمد علي باڪسر جو مڪو. ادي اسان تنهنجيون اکيون کولڻ آيا آهيون تون اسان جي کل نه کول. منهنجون اکيون کليل آهن. پوء توکي صوبيدار سوتليء جون اهي رومانٽڪ حرڪتون نظر ڇو نه ٿيون اچن؟ هاڻي سوتلي به ڪو ماڻهو آهي جو هن ڳوٺ جي ڪا ڇوڪري نه سوتليء سان پيار ڪندي. ادي دل لڳ جائي کوتي سي ته پري ڪيا چيز هي سمجهئي نه. اڇا ته اها ڳالهه آهي. مان به چوان ته اهو سوتلي ممتاز مولائيء جا گانا ڇو ٿو ڳائي. هاڻي سمجهي ويس. اچڻ ڏي، اچڻ ڏي هن سوتليء کي، اچڻ ڏي هن سوتليء کي. اڦٽ نه ماريومانس نه ته منهنجو نالو به سگهڙ ناهي. ادا وڏا. جي ادا ننڍا. پنهنجو ڪم ٿي ويو. هاڻي هل ته هلون. هلو هتان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.